سئیں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل دے نشان کوں ضرور دبیسو، ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں ضرور ݙیکھسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ تہاکوں جیڑھا نا ساݙے ایں تل دی سوغات واڑی دے مالک نال ہی تہاکوں ملوینے ہیں سئیں، اوندے نال ڳالھ بات کرینے ہیں، اوں کنے پچھدے ہیں سئیں اے کیا اوسط ݙیندے ایکڑ تے کیا خرچہ تھیندے ایندا، ایندی کیا آمدݨ ہے، اڄ ڳالھ بات کرینے ہیں سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ بھائی جان۔ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اللہ کا شکر ہے بھائی جان۔ ٻیا کوئی نواں تازہ؟ بھائی جان ٹھیک ہے۔ جی بھائی جان۔ سݨاؤ سئیں۔ جی جی۔ اے واڑی وہائی کھڑے وے، کیا ایندی صورتحال ہے؟ کیویں چنڳی لاہندی پئی ہے سئیں؟ الحمدللہ، اللہ دا شکر ہے بھائی جان، ٹھیک ہے۔ جیڑھا اساں خرچ کیتے سے، اس خرچ اپݨا چا کیتے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی جیڑھی بھی مطلب پئی ساری بچت پئی ہے۔ ایندا خرچہ ہے تقریباً 5 لکھ دا، اساں 5 لکھ چا کیتے۔ حالی ساݙی واڑی ادھی پٹی، ادھی حالی بچی پئی ہے۔ ایکڑ ہے 5۔ کتنے ایکڑ وہائی کھڑے وے؟ بھائی جان، اے 5.5 ایکڑ ہے۔ 5.5 ایکڑ۔ جی، جی۔ کتنا ایندا خرچہ تھئے سئیں؟ بھائی جان، دا خرچہ تھئے 6 لکھ۔ ماشاءاللہ۔ اچھا، کتنی آمدنی دی آ ڳئی سئیں؟ ایندی آمدن 5 لکھ آ ڳئی بھائی جان۔ ماشاءاللہ، حالی تاں متیرا اونویں لڳدے تے اونویں۔ ہاں بھائی جان، الحمدللہ، اگر بارش نہ تھیندی، بارش نے نامہ نہ آندا نا، ساݙی واڑی تقریباً 15 توں 20 لکھ روپے ساݙی اوسط پیا ہوا۔ ماشاءاللہ، ٻہوں مال پئے حالی۔ اے تاں ساݙی واڑی مک ڳئی بھائی جان، مکݨ دے باوجود ول وی ہݨ ٹھیک ٹھیک آ ڳئی، ٹھیک اوسط آندی پئی ہے۔ اللہ دا شکر ہے۔ واہ سئیں واہ۔ اے سئیں ٻہوں ہی مٹھا تے لذیذ متیرا سئیں تھیندے ایں دھرتی دے اتے۔ اے ساݙے تل دی سوغات ہے سئیں۔ اے سئیں ݙیکھو ماشاءاللہ، اے کاروبار جیڑھا ہے نا ٻہوں سوہݨا کاروبار ہے۔ اے فصل جیڑھی ہے ٻہوں منافع والی فصل ہے سئیں۔ اے شوق نال ہی اتھوں دے لوک وہینن سئیں اینکوں۔ تے ایندی سئیں محنت وی ٻہوں ہے۔ ݙیکھو سئیں تساں ݙیدھے پئے وے ایندا کھیلا اور ایں زمین تیار کرݨا اور ایندے اتے شاپر لاوݨا، ٻہوں ہی سئیں خرچہ تھیندے، ٻہوں محنت تھیندی ہے سئیں۔ اے سئیں ݙیکھو، گاہک ایندے آندے رہ ویندن کافی، کیونکہ ٻہوں ہی لذیذ متیرا تھیندے سئیں۔ تے ماشاءاللہ اے ݙیکھو سئیں، اے بندہ متیرے پٹیندا ودے تہاݙے سامݨے سئیں۔ ماشاءاللہ کافی حد تک سئیں لمبی واڑی ہے سئیں۔ اے سئیں ویڈیو ساݙی ضرور ݙیکھسو۔ اگر اے ویڈیو تہاکوں ساݙی پسند آوے تاں اینکوں سبسکرائب ساݙے چینل کوں ضرور کریسو، ساݙے چینل کوں لائک ضرور کریسو سئیں۔ مہربانی سئیں۔ ایویں ہی اساں تہاکوں جیڑھا نا ساݙے تل وسیب دی جو سوغاتاں ہن، سبزیاں ہن، انہاں دیاں ویڈیو مزید بھیجیسوں سئیں۔ تے اے سئیں ݙیکھو سئیں، گاہک آندے پئن متیرے گھنݨ۔ ایسا کیویں ݙیندے پئے متیرے؟ متیرا سئیں ٻہوں سستا ہے۔ سݨاؤ سئیں ملک۔ ٹھیک، اللہ دا شکر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ تہاکوں جیڑھا نا ساݙے ایں تل دی سوغات واڑی دے مالک نال ہی تہاکوں ملوینے ہیں سئیں، اوندے نال ڳالھ بات کرینے ہیں، اوں کنے پچھدے ہیں سئیں اے کیا اوسط ݙیندے ایکڑ تے کیا خرچہ تھیندے ایندا، ایندی کیا آمدݨ ہے، اڄ ڳالھ بات کرینے ہیں سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سݨاؤ بھائی جان، کیا حال ہے؟ الحمدللہ بھائی جان۔ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے سئیں؟ اللہ کا شکر ہے بھائی جان۔ ٻیا کوئی نواں تازہ؟ بھائی جان ٹھیک ہے۔ جی بھائی جان۔ سݨاؤ سئیں۔ جی جی۔ اے واڑی وہائی کھڑے وے، کیا ایندی صورتحال ہے؟ کیویں چنڳی لاہندی پئی ہے سئیں؟ الحمدللہ، اللہ دا شکر ہے بھائی جان، ٹھیک ہے۔ جیڑھا اساں خرچ کیتے سے، اس خرچ اپݨا چا کیتے سے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی جیڑھی بھی مطلب پئی ساݙی بچت پئی ہے۔ ایندا خرچہ ہے تقریباً 5 لکھ دا، اساں 5 لکھ چا کیتے۔ حالی ساݙی واڑی ادھی پٹی، ادھی حالی بچی پئی ہے۔ ایکڑ ہے 5۔ کتنے ایکڑ واہی کھڑے ہو؟ بھائی جان، اے 5.5 ایکڑ ہے۔ 5.5 ایکڑ۔ جی، جی۔ کتنا ایندا خرچہ تھئے سائیں؟ بھائی جان، دا خرچہ تھئے 6 لکھ۔ ماشاءاللہ۔ اچھا، کتنی آمدنی دی آ ڳئی سائیں؟ ایندی آمدن 5 لکھ آ ڳئی بھائی جان۔ ماشاءاللہ، حالی تاں متیرا اونویں ہی لڳدے تے اونویں۔ ہاں بھائی جان، الحمدللہ اگر بارش نہ تھیندی، بارش نے نام نہ آندا نا، ساݙی واڑی تقریباً 15، 20 لکھ روپے سمجھو اوسط چاہوں ہا۔ ماشاءاللہ، ٻہوں مال پئے حالی۔ اے تاں ساݙی واڑی مک ڳئی بھائی جان، مکݨ دے باوجود ول وی ہݨ ٹھیک ٹھیک آ ڳئی، ٹھیک اوسط آندی پئی ہے۔ اللہ دا شکر ہے۔ واہ سائیں واہ، اے سائیں ٻہوں ہی مٹھا تے لذیذ متیرا سائیں تھیندے ایں دھرتی دے اتے۔ اے ساݙے تل دی سوغات ہے سائیں۔ اے سائیں ݙیکھو ماشاءاللہ، اے کاروبار جیڑھا ہے نا، ٻہوں سوہݨا کاروبار ہے۔ اے فصل جیڑھی ہے، ٻہوں منافع والی فصل ہے سائیں۔ اے شوق نال ہی اتھوں دے لوک وہینن سائیں اینکوں۔ تے ایندی سائیں محنت وی ٻہوں ہے۔ ݙیکھو سائیں، تساں ݙیہدے پئے وے ایندا کھیلا اور ایں زمین تیار کرݨا اور ایندے اتے شاپر لاوݨا، ٻہوں ہی سائیں خرچہ تھیندے، ٻہوں محنت تھیندی ہے سائیں۔ اے سائیں ݙیکھو، گاہک ایندے آندے رہ ویندے ہن کافی، کیونکہ ٻہوں ہی لذیذ متیرا تھیندے سائیں۔ تے ماشاءاللہ اے ݙیکھو سائیں، اے بندہ متیرے پٹیندا ودے تہاݙے سامݨے سائیں۔ ماشاءاللہ کافی حد تک سائیں لمبی واڑی ہے سائیں۔ اے سائیں ویڈیو ساݙی ضرور ݙیکھسو۔ اگر اے ویڈیو تہاکوں ساݙی پسند آوے تاں اینکوں سبسکرائب ساݙے چینل کوں ضرور کریسو، ساݙے چینل کوں لائک ضرور کریسو سائیں۔ مہربانی سائیں۔ ایویں ہی اساں تہاکوں جیڑھا نا ساݙے تل وسیب دی جو سوغاتاں ہن، سبزیاں ہن، انہاں دیاں ویڈیو مزید بھیجیسوں سائیں۔ تے اے سائیں ݙیکھو سائیں، گاہک آندے پن متیرے گھنݨ۔ ایسا کیویں ݙیندے پئے متیرے؟ متیرا سائیں ٻہوں سستا ہے۔ سݨاؤ سائیں ملک۔ ٹھیک، اللہ دا شکر ہے۔ سائیں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل دے نشان کوں ضرور دبیسو، ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں ضرور ݙیکھسو۔